مومن تے منافق دی ہے پہچاݨ۔ الحمد للہ۔ رب العالمین۔ والعاقبۃ للمتقین، وجنۃ للمؤمنین۔ جی صلوات۔ والنار للکافرین والمنافقین۔ بے شمار، ہر مومن آکھے تو سبحان۔ الصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین۔ صلوات۔ سید ثقلین، یا شمس المشرقین والمغربین، جد الحسن والحسین۔ کائنات قربان کراں حسین مولا تہاݙی عزت توں۔ ابی القاسم محمد المصطفیٰ۔ اچی صلوات۔ اضرب بالسیفین الجداعین الرحمین ضربۃ علی فی یوم الخندق افضل من عبادۃ ثقلین۔ امام دی عزت بلند صلوات۔ والد سبطین الحسن والحسین، نعرۂ حیدری۔ الصلاۃ والسلام علی۔ اے تھوڑی یار تھی نہ ختم کرو۔ مہربانی۔ السیدۃ الجلیلۃ المخدومۃ الجدہ وسدیہ۔ نوکر سئیں، نوکر سئیں، نوکر سئیں، اللہ تہاݙی ہائے قبول فرماوے۔ نوکر جوانی ہے مائی، مولا تہاݙی ہائے قبول فرماوے۔ محرومۃ عن حق عن میراث ابیہا روندی ولی آئی۔ سیدۃ النساء العالمین، کن بند کر کے سائیں دی عزت تے اچی صلوات۔ سیدہ دے کرݨ سلام اخیر دا آیا، میݙے حرم تے بھیݨیں دھیاں۔ رو رو کے حسین غریب کھڑے آہدن، تہاکوں ݙسݨ آیا، میں کوئی نئیں ولݨا، کیوں جو موت دو ویندا۔ کیا بات ہے۔ زخمی تھی کے جوانی تیݙا امام خیمہ دے در تے آ کھڑا۔ آہدا کھڑے، میرے میاں 90 گھنٹے دیاں بکھیاں، 72 گھنٹے دیاں تسیاں۔ سید آہدے، میݙا آخری سلام ہووے، میں ٹریا وینداں۔ سید آہدے، وت جیندا کوئی نمی ولݨا، میݙا آخری سلام ہووے۔ زخمی تھی کے در تے آ کھڑائی، پردے داراں دے پاسے ݙیکھ کے کھڑے آہدن، کرݨ سلام اخیر دا آیا، میݙے حرم تے بھیݨیں دھیاں رو رو کے کھڑے آہدن، تہاکوں ݙسݨ آیا۔ اے کر چھوڑ، میں کوئی نہیں ولݨا، کیوں جو موت دو وینداں۔ سید آہدے، اڳے آ نمی سڳیا، او کیوں جو پتراں دی آہ تے میں لاشا چیندا ریہا، منہ ݙیکھ گھناں اللہ راضی دا۔ ہن امت دیاں نیتاں۔ کیا بات بھائی، اے تاں سکھدے بچے، میں لکھوا۔ اڳے آ نمی سڳیا، او کیوں جو پتراں دی آہ تے میں لاشا چیندا ریہا، منہ ݙیکھ گھناں اللہ راضی دا۔ ہن امت دیاں نیتاں۔ الحمدللہ۔ جی بات۔ مولا پردے سلامت رکھی، حوصلے نال۔ او میݙیاں دھیاں، میݙیاں بھیݨاں، عالیہ سئیݨ دی لٹی چادر دے صدقے غریب بھرا دی دعا ہیوے، اللہ تہاݙے عزتاں پردے محفوظ رکھے۔ اے ڳالھ کیتی ہے کربلا دے غریب حسین، آئے تاں کر چھوڑا جوانی ماݨے۔ ٻچڑا موئے حسین، بھراواں موئے حسین، بے وطن حسین، اللہ راضی حسین۔ آخر بھیݨیں بھرا کوں کوئی جواب تاں ݙتا ہوسی۔ ایویں ای ہے جیویں تسا پاݨی دے آہدے، کنا دے اندر کھڑی ہے۔ او جوان ݙکھائے میݙے پاسے، بھرا دے پاسے ٻئی ودھا کے پئی آہدی ہے، توں کرݨ سلام اخیر دا آیا ہے، تے میݙی ابڑی دا سرمایہ۔ میں سمجھ ڳئی ہاں، چاہے غرض کیتے وہ، ایوی ویس کجھ بدلایا۔ جݙاں مکاݨی بݨ کے آیو، نذر اللہ میاں دے حسین ہتھ بلند کر، میں تیکوں پرسہ ݙینداں، توں میکوں پرسہ ݙے۔ جیویں علی دی دھی چاچے بھرا کوں مکاݨی ݙتی اے، توں ہی جھال۔ رو رو کے پئی آہدی اے، پہلے جھال چا فاتحہ علی اکبر دا، پہلے جھال چا فاتحہ۔ جی۔ کون آہدے تھک ڳئے، لائناں پورا ملاوے۔ حوصلہ جوانی ہے ماڑے۔ پہلے جھال چا فاتحہ علی اکبر دا، تے میݙی سئیݨ نے رو فرمایا، کیڑھی ڳل ول اتھ نہ آکھے توں امڑی کوں، میکوں بھیݨیں نہیں پرچایا۔ الحمدللہ، میں سمجھے شاید گرمی ہے، تھک ڳئے ہوسن۔ اے کربلا دے غریب امام دے منݨ والے جو ہن، اے نہیں تھک سڳدے۔ انہاں کوں پتہ ہے نا، 61 ہجری آئی، جمعے دا ݙینہہ، اللہ ڄاݨے سارا ݙینہہ گرمی اچ لاشاں کیویں چیندا رہیا ہوسی۔ انہاں دے دل اچ درد ہے امام حسین علیہ السلام دا۔ زندگی دا کوئی پتہ نہیں۔ میں تیرے معیار توں ڈھیر واقف ہاں۔ نذر اللہ نیاز حسین باب الحوائج دا واسطہ ای، ایں جھولے دا واسطہ ای، توں اپݨی عزاداری دا معیار بلند کر۔ میں سئیاں کولوں خرید گھندا۔ قنات دی اڳے راہ کھڑی ہے، بھرا دے پاسے میں ودھا کے کھڑی آہدی ہے، میݙے لالے دا مہمان بھرا تے خیمے لڳ جاوی، شبیر جیڑھا زخم لڳے، پریشانی وچ وہ بند خون کری مچھیرے۔ نوکر بابا، نوکر بابا۔ حوصلہ میریاں بھیݨاں، حوصلہ میریاں دھیاں، حوصلہ میرے جوان بھرا، بزرگ، چاچا میں نوکر ہاں، میں نوکر ہاں۔ جی بابا۔ اچھا، ولا پڑھدا۔ میں ولا پڑھدا سئیں، میں تاں نوکر ہاں۔ جی بابا۔ اچھا، میں ولا پڑھدا۔ قدیمی عزادار ہن۔ اللہ انہاں ساریاں دا پرسہ منظور فرماوے۔ مجلس دی زینت تے آہدے، شاہ جی ولا پڑھ۔ بھرا دے پاسے ݙیکھ کے رو رو کے کھڑی آہدی ہے، میݙے لالے دا مہمان بھرا تے خیمے لڳ جاوی، شبیر رو رو کے آہدی ہے، جیڑھا زخم لڳئی وہ، پریشانی وچ وہ، بند خون کری ہمچیر، رو رو کے پئی آہدی ہے، جیڑھے نازک بدن وچ ترٹ ڳئے نی، تے چھکوا گھن بھیݨ توں تیر۔ اللہ تہاݙے رزق وچ برکت پاوے۔ ہتھ نہ ٻنھو، نیاز مولا ہتھ نہ ٻنھو۔ میں نوکر ہاں، اے میری ڈیوٹی ہے۔ ہتھ نہ ٻنھو سئیں۔ حوصلہ میری بھیݨ۔ امام حسین علیہ السلام دے صدقے اللہ تہاݙا ساݙا رووݨ قبول فرماوے۔ اچھا، ولا پڑھدا۔ بی بی آہدی ہے، ٻاہر کیوں کھڑ ڳئی ہے؟ بھیݨ مر ویسی آ۔ حسین آہدے زخمی آ۔ بی بی آہدی، اندر لنگھ آ، میں تیرے زخماں دا علاج کریندی آں۔ بھرا دے ݙیکھ کے کھڑی آہدی ہے، میݙے لالے دا سر دا ماتم کر، او مہمان بھرا خیمے لڳ جاوی، شبیر جیڑھا زخم لڳئی۔ حوصلہ، حوصلہ سئیں، حوصلہ۔ پڑھݨ ݙیو، میکوں پڑھݨ ݙیو، نیاز حسین۔ سال دی محنت ہے۔ میکوں پڑھݨ ݙیو، نیاز حسین، کنٹرول کرو۔ نہ تاں میں شبیر سڑ گھنساں۔ نیاز حسین۔ بانی دے دل دی حسرت ہے۔ جو شاہ جی، ساݙے دل دی حسرت ایہا ہے جو ساکوں رڄ کے پرسہ ݙیوے۔ حوصلہ بیٹا، حوصلہ۔ چاچا حوصلہ کر، چاچا حسین دا واسطہ۔ حوصلہ کر۔ جی بابا، جی۔ اچھا، میں ولا پڑھدا۔ بی بی آہدی ہے، میݙے لالے دا مہمان بھرا خیمے لڳ جاوی، شبیر جیڑھا زخم لڳئی، پریشانی وچ وہ بند خون کری ہمچیر، رو رو کے کھڑی آہدی ہے، جیڑھے نازک تن وچ او بھڄ ڳئے نی وہ، تے چھکوا گھن بھیݨ توں تیر، کل ظہر ویلے۔ سبحان اللہ۔ حوصلہ، حوصلہ، ݙے چا پاݨی، ݙے چا پاݨی، سئیݨ دے ناں تے ݙے چا۔ پی چا، تیکوں کربلا دے تسے دا واسطہ ہے، پی چا۔ میں سیدہ تیکوں آہدا پیاں، پی چا۔ پی چا پاݨی۔ جی بابا۔ جی بابا، جی بابا۔ حوصلہ بیٹا۔ آؤ بسم اللہ چاچا، آؤ میرا بھائی، مولا دا پیارا ذاکر، آؤ مکاݨی، سال دی تیری محنت چاچا۔ ہک دفعہ ولا پڑھ۔ اچھا، ہک وت ٻیا بند پڑھ چھوڑاں۔ مومن آہدے، شاہ جی میں مر ویساں، ہک واری ولا پڑھ۔ بھرا دے پاسے مئی ودا آکھیا دی، میݙے لالے دا مہمان بھرا خیبر لنگھیا وی، شبیر جیڑھا زخم لڳئی پیشانی وچ او بند خون کری۔ الحمدللہ۔ میں صدقے ہوواں، میں صدقے ہوواں۔ علامہ صاحب زندگی ہووی۔ بسم اللہ، میݙا بھائی۔ مجاہد مولا ہی توں زیادہ عزت ݙیوی۔ چاچا جی کنٹرول نہیں کریندے، رڄ کے پڑھاں۔ اچھا، بسم اللہ، پڑھدا، پڑھدا۔ مولا ڄاݨدے میݙی توقع توں زیادہ پئے سݨدے۔ اے تاں دل اچ درد ڈھکی ٻیٹھے ہن جو سید آوے تے اساں رڄ کے ایکوں پرسہ ݙیوں، ایکوں ݙاݙے حسین دا۔ امام انما دی آیت پڑھی، ہنس نہ کرے بھائی، نیاز حسین، کنٹرول کرو۔ امام، جی بابا۔ بھائی، اے مولا دا ذاکر ہے، مولا ہی توں زیادہ عزت ݙیوے۔ آہدے، شاہ جی، مومناں دا آکھا منو چا، ہک واری ولا بند چا پڑھو۔ بھرا دے چہرے دی عاشق بھیݨ، بھرا دے ݙیکھ کے کھڑی آہدی ہے، میݙے لالے دا مہمان بھرا خیبر لنگھیا وی، شبیر جیڑھا زخم لڳئی او پیشانی وچ او بند خون کری۔ چاچا حوصلہ کرو۔ میں نوکر، میں نوکر۔ بس چاچا، لوگ برداشت نہیں کریندے، بس شہادت پڑھدا۔ جی۔ اچھا، بس کنٹرول کرو نیاز حسین، نہیں تو میں چھوڑ ݙیساں مجلس۔ بھرا، او جوانیاں مارے، سر تے ہتھ مار چھوڑ، سارے سر تے ہتھ مار چھوڑ، جیکوں غازی دے صدقے ہتھ ملین، رو رو کے آہدی کھڑی ہے، میݙے لالے دا مہمان بھرا خیبر لنگھیا وی، شبیر جیڑھا زخم لڳئی او پیشانی وچ او بند خون کری۔ ہمشیرہ رو رو کے آہدی ہے، جیڑھے نازک تن وچ او بھڄ ڳئے نی، تے چکوا گھن بھیݨ توں تیر۔ میں لکھ واری، لکھ واری بڑا چاہ۔ حوصلہ بیٹا، ٻہہ کے، ٻہہ کے بات، نیاز حسین، ٻہہ کے، ٻہہ کے، سائیں دا پرسہ من نور فرماوے۔ اللہ انہاں کوں رنگ لاوے۔ بھائی، اے آل محمد او بڑے رشتہ نے۔ اے نیت نال بندہ جھکے، کہیں کوں خالی نہیں ملدے۔ اچھا بابا، جیڑھا کھڑ کے ماتم پیا کریندے، ہتھ ٻدھ کے آہدے، سارے ہتھ پئے ٻدھیندے ہو۔ ولا پڑھدا، بی بی آہدی ہے، میݙے لالے دا مہمان بھرا خیبر لنگھیا وی، شبیر جیڑھا زخم لڳئی او پیشانی وچ او بند خون کری۔ یار، میں شہادت پڑھݨی ہے، میں کوئی بند نہیں پڑھݨے، کنٹرول کرو نیاز حسین۔ حوصلہ، حوصلہ بابا۔ نیاز حسین بھائی ہو جاؤ، تو حسین دی چادر دا واسطہ ہے۔ میں ولا پڑھدا، تساں سݨدے رہو، میں پڑھدا رہساں۔ ساریاں دا جو ساجن حسین، بھرا دے ݙیکھ کے کھڑی آہدی، اندر لنگھا میݙے لالے دا مہمان بھرا خیبر لنگھیا وی، شبیر جیڑھا زخم لڳئی او پیشانی وچ او بند خون کری۔ ہمشیرہ رو رو کے آہدی ہے، جیڑھے نازک بدن وچ او بھڄ ڳئے۔ حوصلہ سئیں، حوصلہ۔ بابا سئیں، میں نہ پڑھاں۔ پڑھݨ ݙیو، نیاز حسین میکوں پڑھݨ ݙیو۔ چاچا مصائب ہو ڳئے۔ جیڑھی تہاکوں آل محمد نے خیرات ݙیوݨی، او تہاکوں وکھری بی بی ݙے ݙتی ہے خیرات۔ حسین دی بھیݨ، میرا یقین ہے بی بی پاک پردے دار وچ موجود ہے۔ سئیݨ نے تہاݙا سارا پرسہ قبول کر گھدا ہے۔ ضروری نہیں جو میں مولا دی پوری شہادت پڑھاں۔ چاچا، اے برداشت نہیں کریندے۔ تیکوں سئیݨ دا واسطہ ہی۔ بس میکوں ہݨ پڑھݨ ݙے۔ اچھا، رل آؤ سارے۔ زندگی دا کوئی پتہ نہیں۔ تساں آہدے ہو جو سید لڳاتار ویݨ پڑھے، اساں رل کے سید کوں مکاݨ ݙیوں۔ بھیݨ دا ہتھ نہ پویس۔ ہݨ کرو جوانو، بزرگو، ماتم دی تیاری۔ بھیݨ دا ہتھ نہ پوئے، اوں جا تے گھن آئے، جتھ بیمار پتر ستا پیا۔ سجاد دی کنڈ چمیس، رو رو کے پیا آہدے بنیاد میری زندگانی دی تسکین حسین دے ہادی، تیکوں ول ول پارتا میں ݙیہدا ہاں، انہاں اڄڑ ڳئیاں پھپھیاں دی، رکھیں خاص خیال رقیہ دا، تیکوں کھا ڳئی ہے موت پتراں دی۔ میکوں عالیہ بھیݨ نے او ݙسیا ہے، ایکوں رات کوں نندر لئی۔ جی بابا، اے ہݨ مری ہے کربلا۔ چاچا امداد ݙیکھ، توڑ تک ݙیکھ، کربلا بݨ ڳئی۔ حوصلہ، میری بھیݨ توں مر ویسیں۔ اچھا بابا، کربی کوں ݙیکھ کے تیرا احساس پیا کرے، یار ممبر چھوڑے نا۔ زندگی دا کوئی پتہ نہیں، توں وسدے گھراں اچ ونڄ ٻہسیں۔ ہݨ میݙے پاسے ݙیکھ، میݙا امام گھوڑے تے چڑھݨ دا ارادہ کیتا ہے، چڑھ نہیں سڳا، یا کنڈ پچھوں آواز آئے، حسین مڑ کے ݙٹھا ہے تے گھوڑے دی کوچ اچ ہک بی بی ہتھ پئی کھڑی ہے، آہدی کھڑی ہے، چڑھا، او بھیݨ چڑھاوݨ آئی ہے۔ حسین رنا ہے، سر تے ہتھ مار چھوڑے، رو رو کے پیا آہدے تیں چڑھایا میکوں گھوڑے تے بی بی، تے تیکوں اٹھ تے کون چڑھیسی؟ بی بی آہدی ہے، اے وی رکھ، ماتم کرو۔ نبھ ڳئی اے وی روڑ اتے او وی لنگھ نبھ ویسی۔ جنہاں کوں سجاد دی طرفوں جواناں کوں غیرت ملی ہے، ہائے کر چھڑائے، رو رو کے آہدی ہے، شالا خیر ہووے تیݙے عابد دا، تے وݙا پھپھیاں تے منتاں لائیسی۔ او جڳ تے جیوے میݙا سوہݨا ٻچڑا، او چڑھیسی دیا۔ مولا میکوں ہمت ݙے۔ مولا ہمت ݙے۔ تیݙے بابے دے ݙکھ پڑھ سڳاں تے اے صحیح معنی سݨ سڳے۔ ٹر ڳیا میݙا امام۔ بھائی مجاور، بے مثال حسین جنگ ودا کریندا ہئی، جنگ ودا کریندا، یا کنڈ دے اتے کمبدا آیا ہتھ آیا ہے۔ آوازاں تے لہیا، میݙا نمازی ٻچڑا۔ بی بی آہدی لہیا وے، نماز دا ویلا ای۔ بھئی آواز ݙے تے انہاں کوں سݨاؤ۔ لہیا۔ یار میں خوش نصیب ہاں، بھاویں گرمی ہے نا، میکوں پاݨی ݙتا تے۔ مولا ناراض نہ تھیوے، میں تیری غربت پڑھݨی ہے، میرے کول اتنی طاقت کوئی نہیں۔ مولا ناراض نہ تھیوے۔ ہݨ میرے پاسے ݙیکھ، کربلا دی زمین کوں ماں زہرا دی جھولی سمجھ۔ حسین۔ جی۔ ہاں، میں گوݙی لویساں۔ تساں نہ اٹھائیں، جتھ گوݙی لیندے نا، اتھاں گھن آؤ۔ میں ݙو ترے سوال کریساں۔ تساں ٻہہ رہو۔ حضرت جناب، جیویں کربلا وچ گوݙی پاسا لایا ہاوی، اونویں گوݙی لا، اونویں پاسا لا، میکوں ݙسا کیویں حسین کوں آہدا وے چڑھ سڳدا ہے تاں چڑھ۔ پہلے گوݙی لئی ہے، وت پاسا لائے، اپݨی زبان وچ آہدے زینب دا ویر، او چڑھ سڳدا ہے تاں چڑھ۔ تیکوں ماں دی قبر تے گھن وینا۔ حسین پیا آہدے میں لہہ ویساں، خدمت میݙی مک ڳئی ہے۔ توں ول ونڄ خیمیاں گاہ دے پڳ تلوار۔ مکمانی کو سارے۔ میں تاں چھوڑ ݙتا ہے۔ الحمدللہ سارے مکانی ہو۔ بانیاں دے دل دی حسرت ہے جو شاہ جی ساکوں رڄ کے ویݨ چھڑا۔ ہݨ مانی میرے سامݨے آؤ۔ سکینہ کوں ملا ہا۔ جݙاں ایہو ذوالجناح سکینہ کوں ملا، اوں ویلے ایویں نہ ہا، اوں ویلے زین گھدی ہوئی ہئی، واڳاں ݙتیاں ہوئیاں ہن، گھوڑے دے ڳل اچ ٻانہاں پا کے آہدی ہے، کتھاں لہائی او میݙا زخمی بابا۔ پہلے گوݙی لئی ہے، سر تے ہتھ مارو تے پڑھدا، وت پاسا لائے، آہدے چڑھ سڳدا ہے تاں چڑھ، تیکوں ماں دی قبر تے گھن وینا۔ حسین آہدے میں لہہ ٻیٹھاں، میݙی مک ڳئی ہے، تے توں ول ونڄ خیمیاں۔ اچھا بابا، ہݨ میݙے پاسے نیاز حسین جوانو، جے حکم کیتے وے تاں پڑھدا، تاں پیو تے دھی دا پیار۔